بسم الله الرحمن الرحيم ويسألونك او تپوس کئستانا عن الجبال پبارد غرونو کے فقل ورتوا یا ينصفها ربي نصفا ڈندس بکی دلرا رب زما پا ڈندس کولو سرا فیذروا پریب دلرا کان صفصفا میدان سپا ڈاگا سپا لا ترا نبوینی فیا پدی کے ایواجن کو گوالے ولا امتا و نڈی رکائی یوم ازن پدغر ازبانی یتبعون الداعیہ تابداری بکوی دبلن کی لا عوج لہو نبوی کو گوالے دلرا وخشعت الاصوات وخطب شیوازنا للرحمن مہربان ذات تا فلا تسمع الا امسا نباوری مگر کشار دسینے یوم ایزن پدغر ازبانی لا تنفع شفاعتو فیدبن نور کئی شفارس الا من مگر آغسوک اذن له الرحمن چی اجازتو کیا غط مہربان ذات ورضی له قولا او پسنوی دلرا وینا دوینا نام خواخوی دلرا دوینا نام یعلم ما بین ایدیهم پویگی پاغ سبانی چی مخکد دین دی وما خلفهم آغا چی رستو دین دی ولا یحیطونا او نشرا گیر ولی مخلوقو بھی دی اللہ لرا علما دی لمنام